در ناحیه سپتامین ولایتی سوخت بینای نو فیلیال جمعیت سهامی گشاده بانک اسخط افتتاح گردید. در مراسم گشاده شوی نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه، راهبران و کارمندان سربانک و فیلیال، میزبان و شریکان اشتراک نمودند. بینای نو فیلیال در مرکز ناحیه سپتامین جایگیر بوده. هدف اساسی آن بهتر نمودن صفت خدمترسانی در دایره بیزنس مدل نو می باشد، زیرا اقدام مذکور یکی از مقصد اساسی استراتژی بانک اسخط محسوب می شود. هدف و از قبول نمودن قدم مذکور در آن باشد که بانک اسخط بیزنس مدل خود را عوض کرده شده است و وابسته بیزنس مدل نو بینای نو برقرار کوچیده شده است. فیلیال با تمام اینفراستراکچور موثر مجهز گردانیده شده است. بینای نو فیلیال جمعیت سهامی گشاده بانک اسخط در ناحیه سپتامین با تمام اینفراستراکچور معاصر مجهز گردانیده شده است. طرح و آرایش نو به مدل اینوواسیونی خدمترسانی پر جوابگو بوده. بانکمات‌های فیلیال 24 ساعت فعالیت می‌کند. بجز این شبکه‌های رقمی برای پیشنهاد خدمترسانی معاصر بلندصفت مساعدت خواهد کرد. مسئولین حکومتی ناحیه نیز از افتتاح بینای نو فیلیال اظهار خوشنودی نمودند، زیرا این اقدام احتیاج ساکنان را به خدمترسانی‌های بانک کمتر خواهد کرد. بانک اسخط در بین بانک‌های ناحیه کلاً فرق داشته با مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه همکاری سودمند دارد و در همه چاره‌بینی‌های مختص ناحیه فعالانه شرکت می‌نماید. باعث خرسندی است که کارمندان بانک با خوشمعاملگی و آداب حمیدگی خویش بین اهالی ناحیه آبروی اعتباری خاصه دارند. امیدوار آنیم که بعد آغاز فعالیت در این بینای خوشتر و خوشزمانوی این عنعنه کارمندان ادامه یافته برای بیشتر گردیدن شماره مجازان مساعدت خواهد کرد. اطلاع داده شد که بار اول فیلیال مذکور موافق قرار ریاستی بانک ملی تاجیکستان سال 2014 تأسیس داده شده است. حالا به سنه 31 دکبر سال گذشته 2022 صندوق قرضی فیلیال بیش از 43.5 میلیون سومانی را تشکیل نموده. صندوق پسندازی بیش از 12 میلیون سومانی می باشد. مبلغ واردگشتی فیلیال به طریق انتقال پولی باشد زیاده از 278 میلیون سومانی را تشکیل داد. شماره کارت های بانکی عمل کننده فیلیال نزدیک 13,000 و شماره استفاده برندگان خدمترسانی موبیلی اسخط آنلاین قریب 9,000 نفر می باشد. معاملات غیر نقدی باشد حالا تقریبا به 4,5 میلیون سومانی برابر گشته است. Для нас это очень большая честь, это возможность улучшить свои услуги, свою работу в этом городе, в этом районе, поддерживать экономику и развитие этого района. Поэтому всем очень большое спасибо за вашу поддержку, за вашу работу. И пусть что все будет успешно, чтобы мы те ожидания, которые есть к нашему банку, от клиента, от команды города, что все будет хорошо, что мы выполняем и успешно работаем вместе в дальнейшем развитии города, района, экономики. حالا فیلیال به نزدیک 14,000 نفر میزبان فعال همه‌روزه خدمترسانی بلندصفتی بانکی را پیشنهاد می‌کند. فیلیال مذکور در تابعیت خود 4 مرکزهای خدمترسانی بانکی دارد که در شهرک و جماعت‌های نوکت، کورکت، استقلال و ناحیه ظفرآباد کار و فعالیت می‌برند. فیلیال ما به بینای نو کوچید و با تمام تجهیزات معاصر مجهز گردانده شده است و این یکی از سیاست‌های بانکی اسخط میباشد. من در بینای فیلیال تمام خدمترسانی‌های بانکی پیشنهاد کرده میشد نقطه 24 و 7 خدمترسانی رقمی که برای پیشنهاد کردن خدمترسانی معاصر بلندصفت مساعدت میکند. فیلیال جمعیت سهامی گشاده بانک اسخط در ناحیه سپتامین دومین 9 سال فعالیتش به دستاوردهای نظررس نائل شد که یکی از آنها اعتراف شدن فیلیال سپتامین همچون بهترین فیلیال در سال 2022 می باشد. تاکید گردید که کارمندان فیلیال نه تنها در فعالیت بانکی بلکه در چاره‌بینی‌های ورزشی نیز فعالانه شرکت می‌ورزند. میزبان فعال فیلیال نیز از افتتاح بینای نو اظهار خوشنودی نمودند، زیرا جایگیر شوی آن در مرکز ناحیه کار آنها را آسان‌تر نمود. من خودم ساحه مبل قطعی زنیمت میکنم. ازبکستان بار میدارم. قطعی اسخط بانک قطعی ما همکاری میکنیم. من
тақрибан 10 сол эси. Хизматрасонишон ҷудо ҳам аст. асосан монин коргарашон ходимо муомилашон ҷудоям аҷоиб. кай ки набиёид салом алейкушон зур дастгирӣ мекунанд, чӣ хизмат гуфта меистанд, ягон камбудӣ нестми аз тарафи мо, шумо пул дар кор ми чӣ дар кор мо вай кунем қатӣ мокитӣ вай ҳамкорӣ кунед гуфта хушрӯзхона гап зада меистанд, дилатона мебардоранд. ҳамчунин соли ҷорӣ яке аз ғолиби аксии бурди афсонавии бонки Эсхата мизоҷи филиали бонк аз ноҳияи Спитамен гардид. масъулини бонк тасмим доранд ки бо ифтитоҳи бинои нави филиал хизматрасонӣ боз ҳам хуб ва босифатро ба роҳ монанд. гузориши Фарзона Шамсиева, Насим Раҳимов барои барномаи Иттилоотии Хабар.